چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ فوجی نہ انت، سیاسی طریقہ چہ گیش گیوار بیت کنت۔ کراچی ءَ میڈیا چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک عوام ءِ شکایت ءَ وتی جاہ انت، بلے ناشرکاری ءِ جیڑہ چہ درساں مستر انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ نہ ایوک ءَ سیاسی وڑ ءَ گیش گیوار بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گردشی وام دراہیں گواجناں ورگا انت۔ اے گردشی وام یکشل ءَ ودی بوان انت۔ شعبہ توانائی ءِ گردشی وام ءِ ہلاسی منصوبہ ءِ بہشتی مراگش نیویارک ءَ چہ ورچوئل تران کنان ءَ گوشتگ کہ گردشی وام ءِ جیڑہ ءَ چہ رکگ ءَ مزنیں سوبمندی انت۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ٹاسک فورس ءَ آئی پی پیز ءَ گوں سوبمندیں مذاکرات کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اوورسیز پاکستانیانی جائیداد ءِ جیڑہ ءِ واستہ ہاسیں آمیدگس جوڑ کنگ بوتگ۔ نیویارک ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ 126 ملکانی شہریانی واستہ ویزا کیٹگری متعارف کنائینتگ۔ حکومت درملک ءَ جاہمنند پاکستانیانی واستہ گیش گامگیج زورگ ءِ واستہ پرعزم انت۔ اوورسیز ءَ ہم اے وڑیں آسراتی رسگ المی انت۔ تیوگیں دنیا ءَ وتی سفارتی مشنز ءِ تینز ءُ آرائش کنگ ءَ انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ چہ نیویارک ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ مروچی گیٹس فاؤنڈیشن ءِ چیئرمین بل گیٹس ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ پاکستان حالیہ 2025 ءِ سیلاب ءِ واستہ گیٹس فاؤنڈیشن ءِ منت گپتگ۔ مزن وزیر ءَ پاکستان ءَ پولیو ءِ ہلاسی، حفاظتی ٹیکہ جات ءُ غذائیت ءِ گہتری، نیز مالی شمولیت ءِ واستہ گیٹس فاؤنڈیشن ءِ قیمتی معاونت ساڑاتگ۔ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ بنجاہی حکومت ءَ چہ وتی فیصلہ ءِ سرا نظرثانی ءِ لوٹ کنان ءَ گوشتگ کہ ہار ءَ اثرمندینانی کمک بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ردا کنگ بہ بیت۔ گوستگیں ہار ءُ کوویڈ ءِ نادراہی ءِ وہد ءَ ہم ہمے وڑ کنگ بوتگ۔ وزیر اعلی ہاؤس کراچی ءَ پریس کانفرنس کنان ءَ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما بل معاف کنگ ءِ گپ کتگ کہ ہمائی ءِ سرا بنجاہ ءَ عمل کتگ، ایشی ءِ سرا من بنجاہ ءِ منت ءَ گراں۔ I am F ءِ ڈل مروچی ءَ چہ کراچی ءَ تکنیکی مذاکرات ءِ آغاز کنت۔ بنشون ءِ ردا I am F ءِ جائزہ ءَ چہ پیسر آئی ءِ 51 شرائط ءَ چہ گیش سرا عمل درآمد بوتگ۔ دومی نیمگ ءَ نیویارک ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ مزن وزیر ءَ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹلینا جارجیو ءَ چہ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ I am F ءِ جائزہ ءَ پاکستانی معیشت ءِ سرا حالیہ سیلاب ءِ اثرات ہوار کنگ باں۔ جاپان ءِ مزن وزیر ءَ گوشتگ کہ اسرائیل ءَ غزہ ءِ کاروائی برجاہ داشتگ۔ درملکی میڈیا ءِ ردا اقوام متحدہ ءِ 80می سالانہ دیوان ءَ اسرائیل ءِ سرا زور داتگ کہ آ فوجی کاروائی ءَ زوت بداریت۔ اے اسرائیل ءِ نیمگ ءَ چہ یک طرفہ کاروائی انت، ہما کہ ناقابل قبول انت۔ آئی ءَ گوشتگ کہ جاپان ہم دو ریاستی حل ءِ پلہ مرزی ءَ کنت۔ آئی ءَ گوشتگ کہ غزہ انسانی المیہ ءِ برجاہ انت۔ تربت ءَ ایران ءَ چہ آؤکیں ورنا بہرام تیرگواری ءِ ویل ءَ بیران بوتگ۔ بنشون ءِ ردا بہرام بازار ءَ موجود بوتگ کہ موٹر سائیکل سواراں دو ناشناسیں مردماں بہرام ءِ سرا تیرگواری کتگ۔ ویل ءَ پد ملزم فرار بوگ ءَ سوبمند بوتگاں۔ بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءِ سرا سفری بندش ءِ ہلاف کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ بلوچستان ہائی کورٹ ءَ بنجاہی سرکار پرمان داتگ۔ سردار اختر جان مینگل نان فلائی لسٹ ءَ کشگ بیت، آئی ءِ سرا سفری بندش درقانونی انت۔ بیرسٹر راجہ جواد ءُ ساجد ترین ایڈووکیٹ ءَ کیس ءِ پیروی کتگ۔ عدالت عالیہ ءَ ڈپٹی کمشنر ءَ ذاتی حیثیت پیش بوگ ءِ پرمان شنگ کتگ۔ عدالت ءَ لکپاس ٹنل ءِ سرا قائم ایف سی ءُ کسٹم ءِ چیک پوسٹ ءِ سرا برانز شانی ءِ درشان کنان ءَ گوشتگ کہ اے چیک پوسٹ مناسب دمگانی سرا منتقل پرچا کنگ نہ بوتگ۔ عدالت عالیہ ءَ گوشتگ کہ اے معاملہ ءِ سرا کلکٹر کسٹم ءُ کمانڈنٹ ایف سی نارتھ ءِ نمائندہ ہم لوٹ کنگ بوتگاں۔ ہرنائی ءِ کوہانی سر ءِ دمگ ءَ اسسٹنٹ کمشنر زیارت محمد افضل ءِ لاش شوہاز کنگ بوگ ءَ انت، ہما کہ تننگت ءَ نہ رستگ۔ ڈپٹی کمشنر جنرل ہرنائی محمد سلیم ترین ءِ ردا لیویز فورسز اسسٹنٹ کمشنر زیارت محمد افضل ءِ لاش ءِ شوہاز کنگ ءَ انت۔ ہرنائی ءِ دمگ زر آلو چاہ ءَ برآمد بوؤکیں لاش نوجوان محبت اللہ سملانی ءِ بوتگ، ہما کہ لین دین ءِ تنازعہ ءَ کشگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ نیویارک ءَ چینی ہم منصب لی چیانگ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ واستہ مزن وزیر نیویارک ءَ موجود انت۔ اے موہ ءَ شہباز شریف ءُ لی چیانگ ءِ گند ءُ نند غیر رسمی بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ بیڈو سسٹم صنعتی ترقی ءِ واستہ جدید معمولاتی نظام فراہم کنت۔ احسن اقبال ءَ دورہ چین ءِ نیام ءَ صوبہ ووہان ءِ گورنر ماؤ ویمنگ ءَ چہ گند ءُ نند کتگ ءُ بیڈو سمٹ ءَ ساڑی بوتگ۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءَ پاکستان ءَ توانائی ءُ انفراسٹرکچر ءِ جیڑہ ءَ چہ داریت۔ سی پیک فیز 2 ءَ ترجیح صنعت، جدید زراعت ءُ معدنیات دئیگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ بنگلہ دیش ءِ چیف ایڈوائزر پروفیسر محمد یونس ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں راہشوناں اقوام متحدہ جنرل اسمبلی ءِ 80می اجلاس ءِ سائیڈ لائن ءِ سرا دو نیمگی گند ءُ نند بوتگ۔ دوئیں راہشوناں پاکستان بنگلہ دیش ءِ دو نیمگی سیادی گیش گہتر مضبوط جوڑ کنگ ءِ واستہ کثیر الجہتی تعاون، تجارت، دمگی تعاون ءِ سرا تبادلہ ہیال کتگ۔ دریائے سندھ ءَ کوٹری بیراج ءِ سرا آپ ءِ آمد گیش بوگ، بہاؤ 4,07,000 کیوسک ءَ داں سر بوتگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن لاہور ءِ ردا کوٹری بیراج ءِ سرا درمیانہ درجہ ہار انت۔ بازیں ہفتگ ءَ پد دریا ستلونج ءَ ہم آپ ءِ زور پرشتگ۔ گنڈا سنگھ والا ءُ ہیڈ سلیمانکی ءِ سرا آپ ءِ بہاؤ معمول ءِ سرا اتکگ۔